اسلام عليڪم ناظرين آواز نيوز ۾ ڀليڪار مان آهيان غزالا ابڙو سڀ کان پهريان هڪ نظر هيڊلائنز تي. سنڌ هائوس ۾ اڄ پوليس گردي ڪئي وئي ته نتيجن جو ذميوار عمران خان هوندو. ٽن اڳوڻن وزيراعظمن يوسف رضا گيلاني، راجا پرويز اشرف ۽ شاهد خاقان عباسي وفاقي گهرو سيڪريٽري، پوليس ۽ اسلام آباد انتظاميا کي خبردار ڪري ڇڏيو. سندن چوڻ آهي ته بي اعتمادي رٿ آئيني عمل آهي، عمران خان 172 ميمبرز پورا نٿو ڪري سگهي. بي اعتمادي رٿ ۾ پوليس ۽ انتظاميا ڌر بڻي ته اها آئين جي ڀڃڪڙي هوندي. بي اعتمادي رٿ کي ڪيئن منهن ڏجي؟ وزيراعظم عمران خان جي صدارت هيٺ پارٽي اڳواڻن جو مشاورتي اجلاس اڄ ٿيندو. اجلاس ۾ ڊي چوڪ تي رٿيل جلسي ۽ بي اعتمادي رٿ تي مشاورت ڪئي ويندي. وفاقي گهرو وزير شيخ رشيد جي صدارت هيٺ اعليٰ سطحي اجلاس اڄ ٿيندو. سنڌ ۾ گورنر راڄ لاڳو ڪرڻ بابت سمري تي غور ڪيو ويندو، شيخ رشيد وزيراعظم عمران خان کي سنڌ ۾ گورنر راڄ لاڳو ڪرڻ جي تجويز ڏئي چڪو آهي. حڪومت جا ڏينهن پورا ٿي چڪا آهن، پارلياماني عمل سان نااهل حڪمرانن مان جان ڇڏائينداسين، اسپيڪر ڄاڻي ٿو ته اهو آئين ۽ قانون کان مٿانهون ناهي، اڄ گورنر راڄ جي ضرورت پنجاب ۾ آهي، اڳوڻي وزيراعظم شاهد خاقان عباسي جون ميڊيا سان ڳالهيون، چوي ٿو موجوده حالتن ۾ پي ٽي آء جي حڪومت جو به جواز ناهي رهيو، نيب ملڪي معيشت کي تباهه ڪري ڇڏيو آهي، نيب جو ڪم رڳو ماڻهن تي جعلي ڪيس ٺاهڻ آهي، ملڪ ۾ هن وقت صاف ۽ شفاف چونڊن جي ضرورت آهي. پي پي اڳواڻ منظور وساڻ چيو آهي ته گيم اوور ٿي چڪي، شيخ رشيد کي مستقبل ۾ مچ جيل ۾ ڏسي رهيو آهيان. سندس جا 28 مارچ تائين اهڙا بيان ايندا رهندا، قومي اسيمبلي ميمبرز عمران خان کان نفرت جو اظهار ڪندي الڳ ٿي رهيا آهن، وزيراعظم بائيڪاٽ جو بهانو ڪري فرار ٿيڻ چاهي ٿو، ڊي چوڪ تي نه پي ٽي آء ۽ نه ئي وري اپوزيشن جلسو ڪندي، 28 مارچ کان اڳ معاملا حل ٿي ويندا. وزيراعظم عمران خان اڄ ڪرم ضلعي جو دورو ڪندو، عمران خان عوامي رابطا مهم جي سلسلي ۾ جلسي کي خطاب ڪندو، تياريون مڪمل. ملڪ ۾ ڪورونا وائرس وگهي ست مريض فوت ٿي ويا، عالمي وبا سبب فوتين جو انگ 30,326 ٿي ويو. اين سي او سي موجب گذريل 24 ڪلاڪن دوران 183 نوان ڪيس رپورٽ، مجموعي ڪيسن جو انگ 15,20,817 ٿي ويو، هيل تائين 14,73,616 مريض وائرس کي شڪست ڏئي صحتياب ٿي ويا، ڪورونا وائرس جي شرح 0.64% رهي. نوابشاهه ۾ ڊاڪٽر پروين رند کي هيسائڻ وارو معاملو، پروين رند عدالت ۾ پيش. ٿرڊ ايڊيشنل سيشن جج جي عدالت وڪيلن جا دليل ٻڌڻ بعد مک جوابدار غلام مصطفيٰ راجپوت جي ضمانت واري درخواست رد ڪري ڇڏي. ڪوٽ لالو ۾ مهراڻ هائي وي تي ڄاڃين سان ڀريل بس ڪلٽي، نينگري فوت، 35 ڄڻا زخمي. زخمين ۾ عورتون، مرد ۽ ٻار شامل. چئن عورتن سميت 11 ڄڻن جي حالت ڳڻتيء جوڳي. سن ۾ انڊس هائي وي تي مسافر ڪوچ ڪار ۽ ٽرالر ۾ ٽڪر، ٻه ڄڻا فوت، هڪ زخمي، فوتين ۾ رانا آفتاب انور ۽ خرم علي شامل، زخمي ٿيل فرقان اسپتال منتقل. ۽ مٽياري ۾ وساڻ برادري جي ٻن ڌرين ۾ جهيڙو، فائرنگ ۾ ڀائٽي هٿان چاچو قتل، هڪ زخمي، زمين جي تڪرار تان محمد علي وساڻ چاچي اميد علي وساڻ کي گوليون هڻي قتل ڪيو، زخمي اسپتال منتقل.